یہ عشق دیاں گلاں نے محبت دی. آئیے چند اشعار میں پیش کرنے جی, آواز درمیانی ایکو کم تو دو چار اشعار اور قاری جواد خضر صاحب دے مائک حوالے. میرے کو کتاب پئی ہے جدا نام ہے مدینۃ الرسول, بالکل کلیئر, بالکل میری آواز ہی سمجھ آ جائے. روپیے کٹھے کرنا میرا مقصد کوئی نہیں انشاءاللہ. حافظ آباد میرا اپنا شہر ہے, اپنا گھر ہے, صحیح ساؤنڈ سسٹم, بہت شکریہ. گالو کریے جدی سمجھ آ جائے. میرے کو کتاب پئی ہے جدا نام ہے مدینۃ الرسول, لکھن والے نے بابا جی منظور احمد شاہ صاحب فریدی, فرید الاثر سائیوال والے. تواڈے ایتھوں دے خطیب گزرے نے اور جناب ہاشمی صاحب کی نا سی انہاں دا, افتخار الحق ہاشمی. اے انہاں دے مرید بھی سن تے انہاں دے شاگرد بھی سن. اس بابے دی گل کر رہے ہیں, سائیوال دا تاجدار. وہ کتاب لکھ رہے سن مدینہ منورہ چ بیٹھ کے, کتاب دا نام ہے مدینۃ الرسول. شاہ جی سارا ہی بابا جی ایک واقعہ پیش کر دے. کہندے نے میرے کو ایک آ کے انڈین بندہ بہ گیا, میری ملاقات ہوئی تو میں نے کہنے لگا شاہ جی یہ دوستو کی لکھ رہے ہو؟ میں انہوں آکھا کہ میں لکھ رہے ہیں کتاب مدینۃ الرسول. میں نے کہا میں ایک واقعہ تو انہوں سناواں, تو اسی کتاب چھاپو گے؟ فرمان لگے کہ میں مدینہ پاک میں کے وعدہ کر لیا کہ میں چھاپاں گا. او بابا جی اسماعیل صاحب جنہیں انڈیا تو آئے سن, انہوں اپنے ایک واقعہ سنایا تے بابا جی نے مدینۃ الرسول کتاب چ لکھیا ہے. انہوں دل دے کناں نال سن لینا, توجہ رکھنا. وہ دے وچ لکھدے نے بابا جی اسماعیل کہندے نے کہ میں جدوں مدینہ منورہ آیا, دوپہر دا ویلا سی, میں اپنے ہوٹل چ بیٹھا روٹی کھا رہا سا. رمضان دا مہینہ نہیں سی اگے پیچھے سی, تے جناب ایک بلی میرے اگے آ کے بہ گئی. مینوں ایڈی چنگی لگی, ایڈی سونی لگی. کچھ ٹکڑے میں حضور دی بارگاہ چ بیٹھ کے کھادے, کچھ ٹکڑے میں بلی نو پیش کیتے. بڑے چاہ نال روٹی کھا کے چلی گئی. ایک وتیرہ بن گیا, ایک عادت بن گئی, جدوں میں روٹی کھان بہندا وہ بلی آوندی, کچھ میں کھاندا, کچھ او دائی صاحب نو دیندا. ایک دن ایسا آیا کہ میرے جڑے گروپ لیڈر سن انہاں کہ حاجی صاحب تیاری کر لو, 3 دن باقی نے, 2 دن باقی نے, آپ ٹر جانا ہے واپس. کہنے لگے میں ارادہ کر لیا کہ جدوں میں پاکستان جانا ہے, انڈیا جانا ہے, کلیاں نہیں جانا ہے, جاندیاں میں بلی نو نال لے کے جانا ہے. ادھروں ارادہ کیتا, ادھروں بلی نہ آئی. کہنے بڑا انتظار کیتا, روٹی ٹھنڈی ہو گئی, بلی نہ آئی. ایک کتاب میرے کو موجود ہے مدینۃ الرسول. کہنے میں بڑا انتظار کیتا لیکن بلی نہ آئی. میں اپنا حصہ کھادا, روٹی سنبھال کے رکھی, میں جانا نماز پڑھنا, واپس آواں گا, بلی آ جائے گی. کہنے میری ملاقات نہ ہوئی. ایک دن فیصلہ آیا, ایک دن باقی رہ گیا جان چ, تے میری اکھاں چتھرو کہ بلی نہیں آئی. کہندے میں مسجد نبوی چ موجود سا, اچانک میں ویکھیا کہ وہ بلی حضور دیاں جاریاں دے بالکل قریب بیٹھی. اتنی سختی نہیں سی ہوندی, پابندی نہیں سی ہوندی. کہندے میں دوڑیا بکالے تے گیا, ایک بوری خریدی کہ بلی نو پکڑاں گا, وچ رکھاں گا تے جاندا لے جاواں گا. ادھر کہندے جدوں میں بوری لے کے آیا, ادھر مؤذن نے اذان دتی. میں کہا چلو نماز پڑھ کے بلی پکڑدا. کہندے جدوں میں نماز پڑھ بیٹھا نا, فرض پڑھے, تے میری اکھ لگ گئی. جدوں اکھ لگی تے زہرا دے پاک بابے دی زیارت ہو گئی. گل یاد رکھو, کتاب دا نام ہے مدینۃ الرسول, حوالے تو بغیر گل کردا عادی نہیں میں. کہندے میری اکھ لگی, سپنے اندر میرا ماہی ملیا. میں گل وچ پا لیاں باواں, ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر وچھڑ نہ جاواں. سائیاں آ کے ارشاد فرمایا, اسماعیل کی پیا سوچنا, بلی لے جاواں گا؟ 3 دن ہو گئے نے. بلی نے رو رو کے عرض کیتی, سونیا مر جاواں گی, تیرا مدینہ نہیں چھڈاں گی. مر جاواں گی, تیرا مدینہ نہیں چھڈاں گی. مدینہ پاک ایک شہر ایسا ہے جدا چھڈن نو دل نہیں کردا. میرے ویر نے جس مسئلے واسطے مینوں آکھیا ہے وہ 2 شعر سماعت فرماؤ اور قاری صاحب دے مائک حوالے کریے. میں سوچنا کہ صدقہ اس بلی دا بابا اسماعیل نو زیارت ہو گئی, تے جدے زیارت ہوئی ہوئے گی تے کی آکھیا ہوئے گا, حسن بدر الدجا دیکھتے رہ گئے, چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے. حسن بدر الدجا دیکھتے رہ گئے, حسن بدر الدجا دیکھتے رہ گئے. حسن بدر الدجا دیکھتے رہ گئے, چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے. حسن اقرا تو دیکھا تھا جبریل نے, ہم تو غار حرا دیکھتے رہ گئے. دیکھتے رہ گئے. حسن بدر الدجا, حسن بدر الدجا دیکھتے رہ گئے, چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے. حسن اقرا تو دیکھا تھا جبریل نے, ہم تو غار حرا دیکھتے رہ گئے. کیسا چہرہ, اعلیٰ حضرت پیر سید مہر علی شاہ نے کہا, اس صورت نو میں جان آکھا, اس صورت نو میں
जान आखा के जाने जहान आखा सच्ची आखा रब दी मैं शान आखा जिस शान दी शाना सब बनिया सुभान अल्लाह माजमलका मासनका माकमलका किते मेरे अली किते तेरी शना गुस्ताख अखियां किते जा रही चेहराए मुस्तफा देखते रह गए हुस्न बदर तुझा देखते रह गए चेहराए मुस्तफा देखते रह गए जेड़ा नबी पाक के चेहरे तो सुभान अल्लाह नहीं कह सकता वो बोलेगा कदों है बोलो जरा हाथ उठा के सुभान अल्लाह गजवज की आवाज है सुभान अल्लाह कैसा चेहरा कैसा चेहरा कैसा चेहरा शायर ने कहा क्या एक शाहकार है महबूब खुदा का चेहरा एक शाहकार है महबूब खुदा का चेहरा इससे पहले न कभी देखा था ऐसा चेहरा ये कह के प्यार से कुदरत ने बुलाए ले ली ऐ फरिश्तों देखा मेरे महबूब का प्यारा चेहरा और खुद दी है अल्लाह ने हुस्न मोहम्मद की ज़कात जहां से हजरत यूसुफ ने जब पाया चेहरा खुश नसीबी मौला अली की देखो आंख खुलते ही देखा तो नबी का चेहरा देखते रह गए चेहराए मुस्तफा देखते रह गए चेहराए मुस्तफा दुजा देखते रह गए हुस्न बदर तुझा देखते रह गए हुस्न बदर तुझा देखते रह गए चेहराए मुस्तफा देखते रह गए हुस्न इकरा तो देखा था जिब्रील ने हम तो गारे हिरा देखते रह गए ये चेहरा सिद्दीक़ अकबर ने भी देखा है पूछा मेरे आका ने अबू बकर प्यारे हर किसी को कोई है पसंद किसी को कोई पसंद किसी को कोई पसंद मैं दुनियादार बंदा हूँ मुझसे पूछो इफ्तिखार रिज़वी तुम्हें क्या पसंद है मैं कहूँगा बड़ी कोठी मुझे पसंद बड़ी कार मुझे पसंद भाई अगर मैं किसी एयरलाइन में सफर करूँ तो मुझे VIP सीट पसंद किसी को कुछ पसंद किसी को कुछ पसंद सिद्दीक़ अकबर पता की कहते सोने मेरे को पूछ दो मेरी की पसंद है अबू बकर ने हाथ जोड़ क्या किया सोने अख मेरी होवे मुख तेरा होवे हाय हाय अख मेरी होवे मुख तेरा होवे माल मेरा होवे दीन तेरा होवे औलाद मेरी होवे नौकर तेरी होवे वजह क्या है हुस्न मुस्तफा देखते रह गए हुस्न मुस्तफा हुस्न बदर तुझा देखते रह गए देखते रह गए देखते रह गए देखा नहीं हजरत बिलाल को देखा नहीं जनाब उमर फारूक को हजरत उमर फारूक खाना काबा का तवाफ करते हुए पहुंचे हजर अस्वद के सामने फरमांदे ने मैनू पता है तू काबे विच लगा है मुझे पता है तू जन्नत से आया मुझे पता है लोगों के गुनाहों को चूसता है लेकिन सुन हजर अस्वद मैं तुझे इसलिए नहीं चूम रहा तू जन्नत से आया है तुझे इसलिए नहीं चूम रहा तू काबे की दीवार में लगा है तुझे इसलिए चूम रहा हूँ तूने मेरे नबी को चूमा है तूने मेरे नबी को चूमा है हुस्न बदर तुझा देखते रह गए चेहरा मुस्तफा देखते रह गए मुजद्दद अल-अफसानी रहमतुल्लाह अलैह से किसी ने पूछा आपने फरमाया हमने रब को रब तब माना है वो हमारे मोहम्मद का रब है हमने रब को रब तब माना है वो हमारे मोहम्मद का रब है तुसी ते बोल दे नहीं नबी पाक ने तुहाडे वास्ते फरमाया सहाबा मेरे वो उम्मती जिनका ईमान अजीब होगा अलामा साहब बैठे मैं एक जुमले का जिम्मेदार हूँ अर्ज की सोनिया फिर हजूर ने फरमाया मुझे बड़े प्यारे होंगे उनका ईमान अजीब होगा अर्ज की सोनिया फरिश्तियां दा ईमान अजीब है फरमाया वो तो मासूम है वो तो फरिश्ते हैं अल्लाह की नूरी मखलूक है उनका ईमान अजीब कैसे या रसूल अल्लाह साडा ईमान अजीब है फरमाया तुहाडा ईमान अजीब किवें होया तुसां आखिया सोनिया चंद तोड़ मैं तोड़ दिता तुसां आखिया सोनिया सूरज मोड़ मैं मोड़ दिता तुसां आखिया सोनिया को नू बुला मैं बुला दिता तुसां आखिया रुख चलन मैं चला दिता तुहाडा ईमान अजीब किवें होया सोनिया ईमान किनका अजीब होगा आका ने फरमाया जो मुझे देखेंगे नहीं हाय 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 जो मुझे देखेंगे नहीं लेकिन मेरे नाम पर भी जान कुर्बान कर देंगे वजह क्या है वो कौन है वो तुम लोग हो इधर वाले उधर वाले तो कह रहा हूँ हुस्ने बदर तुझा देखते रह गए चेहराए मुस्तफा देखते रह गए चेहराए मुस्तफा देखते रह गए। अरे निगाह याद रखना आका ने फरमाया
मेरी उम्मत सबसे बाद में आएगी, जन्नत में सबसे पहले जाएगी। ओ खुश नसीब हो और धक्के दे नाल सुभान अल्लाह कहने वाले हो। और सखी आका दा फरमान सुनो, और सुन्नी नूं जब तक 5 मरले जन्नत च जिते लैके ना दिते जान, सुन्नी सुभान अल्लाह नहीं कहंदा। तुहाडे सामने दूजी कौम नूं तुसीं वेख लो, भावें लफ्ज़ एक ना बोलन, उत्तों बोल दो वाह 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 सुभान अल्लाह। तुहाडे कोल लैण वास्ते पहलो बंदे नूं अपने आप नूं कोहना पैंदा है, फिर मैं कुछ खलोना पैंदा है। जब तक सारा कुछ अगे न रखिए तक के कहंदे हो सुभान अल्लाह। तुहाडी मेहरबानी, कम से कम एक बार हाथ चुक के इंज दा सुभान अल्लाह बोलो। तुहाडा ईमान अजीब है, नबी पाक नूं बड़े प्यारे हो। आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम का फरमान सुनिए, मेरी उम्मत सबसे बाद में आएगी लेकिन सबसे पहले जन्नत में जाएगी। अर्ज की थी गई सोनिया, इस तो अलावा हुजूर ने फरमाया तमाम उम्मतें हैं, लेकिन जिस तरह मैं तमाम नबियों में अफजल हूँ, मेरी उम्मत भी तमाम उम्मतों से अफजल होगी। आखिरी शेर उसने बदरू तुजा देखते रह गए, चेहराए मुस्तफा देखते रह गए, उसने इकरा तो देखा था जिब्रील ने, हम तो गा रहे रा, हम तो अल्लाह सोनिया जो हाथ उठा के सुभान अल्लाह बोले, गारे हिरा पे चढ़ जाए, अंदर जाए, दो नफल पड़े, याद आ जाए उसने इकरा तो देखा था जिब्रील ने, हम तो गारे हिरा देखते रह गए, चाँद 2 टुकड़े होकर तो सद्दुक हुआ, मुनकरे मुस्तफा देखते रह गए, हुस्न बदरो दुजा देखते रह। सुनिएगा, हबीब यमनी को बुलाया गया यमन से। अबू जाल ने, अबू लाहब ने मीटिंग रखी, उन्होंने कहा बुलाओ एक ऐसा बंदा बुलाओ जेदा बुलार भी चंगा है, जेदी आवाज भी चंगी है, जेड़ा लफ्ज़ां नाल खेड़दा भी है, जेदी हर लुगत चंगी है, जेड़ा ज़माने दा बड़ा अच्छा पढ़िया लिखिया बंदा है, कोई माज़ल्ला सुमा माज़ल्ला नबी पाक ने मुनाज़रा कर सकेगा और किसी दा वास्ते रोक नहीं। जो यमन तो आए ना हबीब यमनी, इधर हुण अबू जाल ने ऐलान किया, उन्होंने कहा सुन लो सारे इकट्ठे हो जाओ, एक गल याद रखिया जे, कोई बंदा खड़े होके मुसलमाना ते नबी दा इस्तकबाल नहीं करेगा, अपनी अपनी जगह ते पक्के रहना। सारे इकट्ठे हो गए, हबीब यमनी भी आके बह गया, सारे बैठे, हुजूर आ गए। सब तो पहले अबू जाल खड़ा होया, ओ भाई जी सुभान अल्लाह, कल अफ्तारी तो बाद मैं क्या जिन डकिया इंजी अलामा साहब, सब तो पहले वो खड़ा होया, वजह उसने बदरू दुजा देखते रह गया, उसने बदरू दुजा देखते रह गए, चेहराए मुस्तफा देखते रह गए। ओ बाद में मीटिंग हुई ना, ते बाद में किसने पूछा सरदार तू ते कहना सी किसने खड़ोना नहीं, तो तू सब तो पहले क्यों खड़ोता है? उन्होंने कहा कोशिश तो बड़ी की थी, लेकिन की करना, किसी ने कन्न तो फड़ के खड़े कर छड़िया। उसने बदरू दुजा देखते रह गए, चेहराए मुस्तफा देखते रह गए, उसने इकरा तो देखा था जिब्रील ने, हम एक सहाबी आज भी है, वो पाकिस्तान में रहता है, वो हिंदुस्तान में रहता है, एक नहीं बल्कि 2, सोचो के केड़े ने, वो इंग्लिस्तान में भी है, अफगानिस्तान में भी है, हिंदुस्तान में भी है, पाकिस्तान में भी है। वो केड़ा है? एक रात चमकने वाला चांद, एक सवेरे निकलने वाला सूरज। इन्होंने पूछो, ये वो सहाबी ने जिन्हें उधर भी हुजूर ने तकिया, पूछो तो सही क्यों जन्नत टूटे हैं? उन्होंने कहा हुस्न बदरू दुजा देखते रह गए, हुस्न बदरू दुजा देखते रह गए, चेहराए मुस्तफा देखते रह गए। सूरज को पूछ लो तू क्यों मुड़े हैं? देखते अगर अदान हो गई, असर ते गई ते नमाज मौला नहीं दी गई, लेकिन तू ते 70,000 फरिश्ते तेनू लेके डब दिता, तू डब गया, लेकिन साइया इशारा किया, और वापस क्यों आया है? वापस क्यों आया है? मैंने कहा हुस्न बदरू दुजा देखते रह गए, चेहराए मुस्तफा देखते रह गए। कल याद रखा है, कमोबेश 1.25 लाख नबी सिरात पगड़ियां भी है ने, कि बाबा आदम भी होते ही, जनाब इब्राहिम भी होते, इस्माइल भी होते, जनाब यकूब भी होते, शकूब का सोना पुत्र जनाब यूसुफ भी होते, बड़े बड़े हसीन होते, जनाब इस्माइल होते, जनाब इब्राहिम होते, जनाब हूद होते, जनाब ज़करिया होते, जनाब यूनुस होते, जनाब शीश होते, हज़रात
درویش سوا لاکھ نبی ہوتے ہی کھلوتے لیکن مصلی امامت خالی ہے. پوچھے باب آدم ترہ کے حضرت عیسیٰ تک مصلی تے کیوں نہیں آ رہے؟ آواز آئی چپ، وہ آ گئے. جڑے اس مصلی دے وارث نے وجہ کیے چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے، چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے. حسن اقرا تو دیکھا تھا جبریل نے، ہم تو غار حرا دیکھتے رہ گئے. وائنڈ اپ کرنا چاہنا، وائنڈ اپ کلام تے توالت چھے اور یقیناً کہتے میرا پتر پیچھے لگا ہے، ورنہ جملے ہوتے جملہ یہ میرے سائیں دی بڑی عطا ہے. کوئی نام ہی پیچھے معاملت کرے تے سائیں مہربانی فرما دینے. لیکن میری دعا ہے اللہ کرے جدو اٹھ کے جاؤ، دعا ہی نا جو دعا ہے نا، دعا ہے نا جو دعا دینی چاہیے چنگی دعا. اللہ کرے آنکھ لگے نا تے سائیاں دی زیارت ہوئے، تے سویرے حافظ آباد دی گلی ہوئے، تے فیائی مسجد ہوئے، تے افطاری دا ویلا ہوئے، تے نال دے بندے نو آنکھیں راتی یار افتخار رضوی نے دعا دیتی ہے تے سائیاں دی زیارت ہو گئی ہے. کہ پوچھے گا کی زیارت کر کے کیتا ہی آکھے بس کی کرا چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے، چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے، چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے. حسن اقرا تو دیکھا تھا جبریل نے، ہم تو غار حرا دیکھتے رہ گئے، دیکھتے رہ گئے. مدینہ پاک تو مکہ پاک جائیے نا تے دو رستے نے، ایک کون ہے ایک پرانا رستہ ہے. میری اکھاں دے اتھرو خشک نہیں ہوئے. اگر تو جڑے جاندے سا نا یہ سواری کسی عاشق دے نال میں گلی چ بیٹھا سا نہ وہ چپ کیتا نہ میں چپ کیتا. میں کہا یارو گل سنو میرے، کیسی زمین تھی، پتھر کنج دے سن، کنج زہرا دا بابا آیا آج لگزری گڈیاں آلہ اسی گڈیاں. لیکن صدقے جاواں پھر کیویں چلے ہون گے؟ کنے واری میری ابو بکر میں چکے ہوئے تے کیویں چلے ہون گے؟ بس خدا دی عزت دی قسم جب تک پانی دیاں بوتلاں لے کے بندہ غارے سور تے غارے راتے نہ چڑھے چنگے بھلے بندے دا جڑا نا وہ پسینے نکل جاندے نے. واہ صدیق اکبر تو کیویں نبی پاک نو لے کے چڑھے آئے گا؟ تھوڑی ذات کیویں تسی کیویں لے کے چڑھے ہو گے؟ بس میرا ایمان کہندا ہے تے جدو چڑھے ہون گے نا تے سائیں انج پوچھدے ہون گے نا ابو بکر کولوں تھکیا تے نہیں؟ انج نیویں کول انج سرکار جھکا کے نظراں انج ابو بکر کولوں پوچھدے ہون گے انہاں دے پیر پڑے ہونے میں صدقے والی حسن بدلو دو جا دیکھتے رہ گئے. تسی اپنا پتر چکو نا، پتر چکو ٹھیک ہے نا جی. تانوں خطرہ ہوتا ہے کہ کتنے ڈگ نہ پڑے. اے دونوں پیر دونوں ہاتھ اپنے پتر دے ایجے پیران تو پھڑ لیں دے ہو. واہ صدیق اکبر تیرا مرتبہ بیک کی ہے. جدو سائیاں نے تو بٹھایا ہے گا نبی پاک نے ابو بکر دی پگڑی پڑی ہوئے گی. صدیق اکبر نے دونوں پیر اپنے میرے آقا دے قدمین مبارک دونوں سینے نہ لاکے پوچھے نا میرے ابو بکر کو، میرے آقا نے پوچھے گا ابو بکر جی تھکے تو نہیں؟ انہیں دیکھا گیا سونیا تھک کیویں سکنا، چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے. چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے، حسن بدرو جا دیکھتے زمانے دے کمینے تانے دیتے جناب ابو طالب سرکار نو تے فاطمہ بنت اسد نو. میرے کو تے قسم لے لو میں سنی ماں دا پتر ہاں، لیکن جدو میں رکن یمانی دے کے گیا نا جتھے 21 کیلے لگے جتھوں مائی صاحب اندر گئے سن فاطمہ بنت اسد اوتھے کھلو کے میں کوئی قرآنی آیت نہیں پڑھی، لاؤ میرے تے فتویٰ اوتھے کھلو کے نال دی علی پڑھے. سانو کسے نال کی لاوے کوئی فتوہ لانا کڈو میں مسلمانہ اسلام تو فارغ کر دیو. لیکن میں کی کرا میں مجبور ہو گیا، میں 3 باری نہ دے دی پڑی اور اکھاں دے اتھرو خشک نہیں ہوئے. پھر میں موقع بھی مل گیا، میں قریب بھی گیا. لیکن 3 دن ہو گئے مولا علی دی اماں نو تانے ملے حضرت فاطمہ بنت اسد صدقے جمع سما دے عزتوں بھی. او بھائی جی 1.5 کروڑ بندے نے جنازہ پڑھیا ہے بابے خادم رضوی دا، پڑھیا کہ نہیں پڑھیا؟ تو لوگی کہنے لے کیا شان ہے؟ پیر میرے شاہ دا جنازہ آیا، لوگی کہنے لے کیا شان ہے؟ میں بابا شبیر شاہ دے جنازے سے شامل ہویا. حافظہ آباد لو پتیاں سٹیاں جے چہرہ ننگا سی ہونا دا
آپ نے فرمایا سی نا میرا چہرہ ننگا کر کے لے کے جانا تاکہ لوگوں کو پتہ لگے شبیر شاہ جا رہے ہیں لوارس نہیں وارس آنا ہے کل یاد ہے تو انجی ملک صاحب لیکن صدقے جاواں فاطمہ بنت اسد مقدرہ تو جدو انہاں دا وشار ہویا نا نبی پاک انہاں دی قبر چترے سبحان اللہ پھر لیٹے پھر دیواراں نوں انج کر کے ٹٹو لیا میرے نبی پاک نے ساریاں چاراں سمتاں وچ دیواراں تے اپنا ہاتھ مبارک لایا وجہ کی ہے علی دی اماں ہے اے مولا مشکل کشا دی ماں ہے یہ سیدہ زہرا پاک دی امی جان نے نا ساس مبارک ہوئی ہے نا لیکن جتھے میں لیانا چاہنا 3 دن ہو گئے تانے دیتے یاسین بھائی گلزار صاحب سرفراز بھائی بھائی شہادت صاحب سارے لوگ بیٹھے علامہ صاحب قبلہ جواد خضر صاحب میں پانو سارے سلام کی عزت پیش کر کے مائک اپنے ویر دے حوالے کروں گا 3 دنوں دے تانے دیتے اتر تے جام بیٹھے ہو انج لگدا خط نبینا ہے ادھر اتھرو آئے فاطمہ بنت اسد کی اکھاں ادھر حضور آئے مائی صاحبہ چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے پڑھ گیا چہرہ مصطفیٰ تقدیر رہ گئی عرض کی تھی سونیا انہوں یہ ابے نے بھی بلایا ہے نہ آنکھاں کھولیاں نہ بولے ہیں یہ پھوپیاں بھی انہوں لایا ہے نہیں بولے ہیں سونیا میں نے کئی بار لایا ہے نہ بول رہا ہے نہ آنکھاں کھول رہا ہے نہ بول رہا ہے نہ آنکھاں کھول رہا ہے میرے آقا نے فرمایا اماں جان یہ مینو دو میرا ہے یہ مینو دے میرے نبی نے میرے مولا علی نے اٹھایا جس طریقے نے اٹھایا مولا علی نے بند اکھاں کھولیاں ٹکٹکی لگائی یا علی سرکار کی ہوئے ہے بس حسن بدر الدجا دیکھتے رہ گئے چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے چہرہ مصطفیٰ دیکھتے رہ گئے حسن بدر الدجا ایک دعا کر چھنے سنے پڑھے وکھے سنے پڑھے لکھے وکھے جو تو بندہ مردہ ہے قبر چوتاریا جاندہ ہے پہلا سوال ہوتا ہے دس تیرا رب کون ہے وہ کہتا اللہ ہے تیرا دین کیڑا ہے وہ کہتا اسلام ہے تیسرا کمپلسری سوال ضروری سوال جنہیں 10ویں تک دھیان دیتا ہے نا 1992 96 2000 تک انہوں پتہ ہے وہ جو تو بندہ 3 نمبر ہے لگا سی نا وہ 3 نمبر حکومت نے مجھے دے چھوڑا ایزامیہ نے دیتا سی جائے بہنے ایک تیتی دیو اتے تارا لا انہیں کوشش بڑی کی تھی کہ تارا لاؤ تو ریاتی نمبر دے ریاتی نمبر دے لیکن قبر دے تارا نہیں لگے وہ سوالات کا جواب ٹھیک ہو گیا تیسرا باقی ہے میں نے کہا میرا اللہ میرا رب دین میرا اسلام ہے مجھے کہتا تارا لگے لیکن تارا نہیں لگے گا حضور نے چہرے کی زیارت ہوئے گی اور سوال ہوئے گا 10 دنیا طرح کے کی کہنا تھا اللہ دی کسے میں جڑے بیٹھے ہو تے جڑے من رہے ہو اور کہ چوپ کر چہرہ مصطفیٰ دیکھتے ہیں چہرہ مصطفیٰ دیکھتے عدالت میں ہے صحیح عدالت میں ہے